چیزه، وقتایی که گرگر دراغ منه، کم بارش منه، موگه بیخی امزو کمه جوش مخوره. تازه که بره نخسی بوچه شی چیز میشه. اینجا خدا خبر بیخ درختو بور میشه نمیشه. صد مو هم آورده پیش او هم شاید اینجا باشه. دوستان، ناری بلدرغو، ناری بلدرغو خیلی خوشمزه یه، خیلی خوب مزه میده. کسایی که خورده مزه‌ش رو مفهمه. بلدرغو خود چی بلده فشار خوبه. دوستا، پیش از ما نفر آمده، اینی مینر تیار کنده برده، اینی مینر کنده برده. خدا بگم شما چیز کار کنه که بلده از ما هیچ نمیلین. ها؟ بیزو. خیلی بی‌رحمه عیسی خان. یک دونه درخت نیش. او نام خدا چه قس باریش. زاله شروع ده. زاله شروع ده میگم. اونه به گوشت. زاله ده. زاله شروع ده. سیل رحیم نه این امروز. خانه. سیل شک نداره. شک نیه بلش. بجا احساس کده موتر را. هتل تو جواب دی. خوب بارش آمده. خدا بیدیه. تو بر خانه بیش چای بخور. نه، ما تمام مکره. خیر ده، دالت بشی. یک، دو، سه قلق سایشی. او قس راست نیه، او نصفه کو. یه نقصه، ها. سرسبز کده. این دو دنه، دوی دیگه‌ش منده. چهار دنه؟ نه، اینی او تو خوب گل گرد نه؟ او تو قشنگ گل گرد، اینی گلایش را به سر ریختن. آه دیگه. یک دنه ده شاخش نمنده. گلایش بیچاره پشمرده ده. گل باغ، گل تمام کرده، ده اینجی وقت آب می‌ریزه نه. آه دیگه. ها، کمان رستم ره سی کو. کمان رستم، او تو خوب شیشده. آه، بختونه. دوستا سی کنی کمان رستم ده. مگه وقت یک سرشی مفهمی ده بله بابا، یک سرشی بله جاشه. کمان رستم. مفهمی؟ مگه وقت کمان رستم ره اوش کدی، هر آرزو که کدی، آرزوی آدم برآورده میشه. او نه، هر خوشیه. کمان رستم. رنگین کمانه دیگه، نه؟ او چیز خیلی جور میشه. باشم. مثلا از گرگردراغ و از بارش به نظر من چیز میشه. مقصد امی قس گرگردراغ، امی قس بارش هسته. مقصد اینجا هر کس بلده خلای بره، خوب خلای دیگه نه. خلای مو پیشتر رفته دی بیخ درخت خوب کټه کټه خلای بود. هم چینده دا، یک دانه اینمی قس را بودی. چینده؟ آه، چینده. خلای کو خوب شما دم دیا. آه دیگه. خیرو که مو از کو دوری، نه؟ خلای کو خیلی خوب شما دم دیا. دوستای خوب نازنین، سلام، وقت همه شما بخیر. خدا کنه خوب، خوش، سلامت، سرحال باشین دیگه عزیزا. امو رقم که اوش مونین ما هستیم در منطقه جاغوری چلباختوی پشی. امروز عزیزا به شدت بارش مباره، خدا کنه سیل نکنه. ای او تا قشنگ شده اونو سی کن دوستا، خیلی خوشگل شده. آها. رنگین کمان. آه، با خدا. او نه دوستا، تو کم اوسه شما یک عکس قدیم زدی رنگین کمان می‌گیرم. سی که خیلی قشنگ. ای، ده بله چی تاشته؟ یک سرش بله بابا. نه، بله بابا نیه، اینجی تاشته، اوته. اونه، اونه، اونه. ها، به خدا. صبر ما سر بام برم. این کمان رسته مینه. اینه ای دور نمینجه. ایت نزدیک انده. یک سر شی اینه. یک سر شی اینه ده قل تغلوغ. اینه یک سر شی بله تغلوغه. بله قل تغلوغه. یک سر شی اینه ده چیزه، ده پاس خانه خوجه ازمه، ده طرف کیری. ما هم که قد لباس کاریم، ما هم که آزاد رخت می‌زدیم، تا دو دانه شه چپکدیم، دویش منده. یعنی دوستا یک دانه چی جوریم. اینجی میرویس، عیسی خان، ازاغیل، اسد، علی، خسور مه. اینجی درخت میزنه. امی چیز رم چپک ده. جای ازی یک دنه چیز جور مونه، گودنگ و بلیش خانه جور مونه. خاطر که امسال گودنگ چی شدد، یعنی کربک داد ده بارشه، گودنگ جور. ای هم از ازا کوټه تابستانی از مایه که تازه تصمیم گرفتیم آتیش را ده برو بیریم. اینجا هم دیگویه، تازه دیروز جور کده ایره، خاطر که ده ای چند وقت تصمیم داشت که امینجی کوټه جور کنه، گودنگ جور کنه، بلیش هم، یعنی زیر شی گودنگ، بلیش کوټه، دیگه نشد. حالا تا او جور میشه، یعنی نه قرار است تابستان چی کنه، آتیش کنه. یا شاید عزیزا شما خاطرات داشته شین ازی رقم کوټه نمنده. سی کنین عزیزا چقدر قشنگه، چقدر خوب شی جور شده، چقدر هوای خوب و سرسبز شده. تازه که امددی عزیزا. دیگه عزیزا تازه که امددی باز چی بودک، او قدر سرسبز نشده، درخت مرخت خشک بود. باز دزی چند وقت درختو بلگ کده، تمام جای سرسبز شده، خیلی هم خوب شده. ما هم سیاه شدم. بوریم سی کنیم که چی رقم درخت می‌زنه. اون اینجا درخت می‌زنه. خسور من چشمه را به شدت گرفته درا چیز مونه. اینجا هم نعنایه، نعنا تازه بر شده. این قسی، این قسی. اینجا درخت می‌زنه عزیزا. سایبان بگیرم، سایبان، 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 آمد، آمد. ایشه پس. ها؟ بیزو. خیلی بی‌رحمه عیسی خان. یک دانه درخت نیش. او تیشه از تو اجنه می‌گیره. کند، کند. سرسبز نشده اینجا؟ خوش نشده؟ شما برم سخن سکم رونم. آجیلای چهارباغ میده شده. آجیلایش میده شده. تو میده کده تو. بر کار کو. بر کار کو، بر. بیدی یک دانه تیشه ده دیستی. تو خدا پای خو نزنی. کار کو، کار، کار. بیچاره. یا تو خدا پای خو نزنی. ای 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 ای، آفرین، آفرین، آفرین بچه. اینجا بیا، خیلی درخت خلاص کنی. نه، چاکه مو گل کده. بتا خوب خوب شی چاکه مونه تا ایستو پرسان می‌کنی. اینی چاکا گل کده نه؟ تابستان خوب چاکه مونه. خدا کنه اینجا لخشیده اگر جای نپریم، دمینه جای موی تازه باریش هم کده دیگه. کجا موری؟ دوستا، کجا مورم؟ دوستا، مو رایی شدیم بلده خیلی، یعنی گرگر دراغ که مونه، باریش مونه، بعد از او بیخ درختا، درختانی یرر خیلی بر موشه، خیلی خوشمزه. دیگه امروز رایی شدیم بریم سعی کنیم خیلی هسته یا نیسته. مو سکینه، سکینه هم کمره ماینه. دیگه خدا کنه، میگه او هر کس شانس شی، اگر شانس داشت خو است، اگر نداشت نیه، نه؟ مقصد اگر همی کوهی شی، نه سکینه؟ آره. دا موگه چیزه، وقتایی که گرگر دراغ مونه، کم باریش مونه، موگه بیخی همزو کمه جوش مخوره، تازه که بره نخسی بوچه شی چیز میشه. اینجا خدا خبر بیخ درختو بر موشه نمیشه. صد مو اما ورده پیشتر، حال گرگر دراغ کرد، باریش کرد، پس بر شده. خدا کنه پیدا بید نی. بتا خوشمزه، از این چیز که ده خوشمزه تر، از این گوشت بریو ده. اینجا خو نیه. خدا کنه باش. پای ما آدم هم تر بوده. بیخی. معمولا ده بیخی مونجای درختو بر موشه، نه؟ درخت یرر. درخت یرر. ده بیخ مونجای درخت یرر بر موشه. ده کوه باز زیاده، کوهیش خیلی خوشمزه یه. مقصد دیگه مو از مجبوری کسی حال ده کوه رفته نمی‌تونه. ده بیخ مونجای درخت یرر میخوری. یعنی اوی دیگه خیلی نه؟ باش که هسته نیسته، خدا کنه پیدا بیکنی. اینجا خو تا به حال وجود نداره. خیلی سرسبز شده اینجا. منطقه از ما خوب شجاعت که هم سرسبزه. ولی اینجا نیه. تازه گرگر دراغ که چه بر نشده. نه. ده بیخ خبر نداری، ده بیخ چی رقم درختا بور موشه؟ بس. یعنی اینا بوده ده بچه کنده برده. مقصد مو فهمیدم دوستا که گورگور دراغ مونه، کم بارش مونه، کلگی بور موشه رقم از مو دی. دیگه تا مو موری سیل پیش از مو جمع کده برده. یا موسم کدام سمسایچا بری او طرف؟ ته. خب بری. اینجا خو نه. دیگه بری خدا رو امروز قص پیدا کنیم، شاو پخته کنی بخوری. اینجا خو نه. یعنی طرف هم پاپایا نه؟ آره. پاپایا. از بیخ اینجیاش خوردنی نیه، نه؟ نه، ایش تلخ. تمام محل تر شده. رقم آو دره سوزی های، رقم آو دره پیش. دل اینجی بری یا نه؟ دل جوی بری؟ نه، از بلو بری. خدا پای آدم بخار میشه. خطا نشه. گاها که بود نه، مو زیادتر ده کو مرفتی، از کو خیله میوردی. باز مو خبر نبودی که من بیخ مونده درختم بور موشه، او هم خوردنی. باز تازگی ها ای راز ره فهمیده. ای خدای توکل. یعنی امی مینا پارسال سیل کده نه؟ آره. دوستا پارسال چنان سیل آمده، خدای امسال اوقه سیل نکده. یعنی پټیا، یعنی این تا بال ریگاش منده. دیگه ایقه سیل کده، ایقه سیل کده که امزی مینا که آمده از کربلا، یعنی مینا پور از ریگ شده، پور. یعنی پنج شش نفر کرا کدیر ده اینا ده چیز میز برده ده دیگه جای شیر کد. چنان سیل آمده، زوری درختا ده سیل چپه شد، نه؟ چه؟ یعنی مینا کلاً جای سیل. اگه ای قص جای سرسبز است، یعنی مینا سیل که آمده چیز کده دیگه چیز نشده. آها، یعنی سی کو، یعنی امزو سیل نه؟ دیگه این اور ده رای سیل پرتک. ده رای سیل پرتک؟ گویا ای طرف نه، نه؟ اینجا هم کچالو هم کشت کده، اگه سیل بایه دیگه خانه‌ش را خراب مونه. اینجا هم بدرخه چیز کده. حالا اینجا نیه، چیکار کنیم؟ یعنی دوستا سی کنین، اینا کلاً ریگ سیل، سیل آورده اینجا. اوبه اوبه کده اینی. اوی طرف نرفته سیل؟ یا ها، اینجا سی کو. سیل که آمده، ای سکینه تو خیلی تو صبر کو، اینی ده پای تو نخره، ده چیم تو نخره. اینی مینا جاهای سیل آمده، سیل زدگاه. فرهاد اینه؟ بعد اینی مینا آمدیم. اینی مینا کجام که غیبیه؟ اینی مینا غیبیه، اینی مینا از این طرف های تغلوق و کاکایی. دیگه مو فعلاً ده ایشتیم بیخی انزی درختای یرر. هوا اوره امروز دل مه دیقه، صبا مورم طلبگاری شفیقه. دیگه از یادم رفته. گر خدا کنه جواب شی رد نباشه، دیگه شی خبر ندرم. یعنی درختا ره نیار چپ نمی‌زنه، خیلی کلان کلان شده. اینج خو زیده ایج نیه، فکر نکنم اینجا باشه. او طرف بری؟ خب. هوام که بارانیه، بارانی. مام که از قادی چیز جغول کده پایا تر شد، جغولک کده باری. این هم تایتاله نه؟ منطقه چو چلباختوی پشی، یکی از جاها، یکی از منطقه‌ای که خیلی قشنگ، خیلی سرسبز، بهشتی بله دنیایه، چلباختوی پشی. تولای شده، سی کن چقدر سرسبزه. یک دانه دوستا تازه پیدا کردم، یک دانه مینی پلاستیک کدم. یو پایین تشت. خدا تمام جای آو دره. پایین تر شد. ما یک چیز دیگر که می‌خواستم، او هم شاید اینجا باشه. دوستان، ناری بلدرغو، ناری بلدرغو خیلی خوشمزه یه، خیلی خوب مزه میده. کسایی که خورده مزه‌ش رو مفهمه. بلدرغو خود چی بلده فشار خوبه، کسایی که فشارش بالا. بلدرغو بلده فشار خوبه؟ خبر ندارم، شاید اشتباه گفته شد. مقصد تلخ هسته ولی نارشی خوشمزه یه. معمولا بلده گاو و بلده گوسفندا و مالا استفاده میشه. اینجا خدا کنه مار نباشه. ولی یک مار یالی هسته؟ چون؟ خدا کند گواهی. یا امام زمان. یا اینا بیرون کدوم. بازیش کم شاید تلخ باشه، خاطر که همه تلخ است. این شونه شه، نه؟ بدوری. انا فیلای، انا. سی کو دوستا، گفتم که همین به محض از که باریش کرد، گرگردراغ کرد، فیلای مثل چیز وری برو میشه. خیلی قدر بوشته، نه؟ ها، نیه؟ دوستا، پیش از ما نفر آمده، اینی مینر خیار کنده برده، اینی مینر کنده برده. خدا بگم شما چیز کار کنه که بلده از ما هیچ نمیلین، در حال که درختای از مویه، ولی میه مبره. خب خیره، روزی هر کس را خدا میدیه. آسون که بری این طرف. هر کس شانس داشته شه پیدا میشه. امروز دست خالی پس نری. خیلی. بگر، بگر، بگر. خیر، از اوش که بور نشد، انزیش می‌خوری. انزیش فقط شفتالی تر وری به گفته بعضیا که می‌خوری. خیلی خوب مزه می‌دیه. حتما شما مزی بخورید. خطرناکه. ما گفتم ده او دره قل تیر شنم، ولی تیر شده نتنستم، آو موبره آدم ره. یعنی قصاوت. خیلی غلط. یم عزیزا قل چویه. اینی سرگه، اینی چاردهو شد. اینی هم خانه آقای شریفیه. اینی چهار تا گیلاس خیلی خوب بار کده مثلا. بلش دیدی؟ کار منی. خب عزیزا، مو اینی خله را پیشتر آوردیم. اینی خله خوردنیه، خله درختی اره، مقصد خیلی خوشمزه. اینی هایش هم هسته ولی خیلی سیاه سیاه، ای تای بارش منده سیاه شده دیگه. اینی را پشتیم بگم شه صبح باز پخته منم. سعی کنیم که هیچ رقم پخته میشه دیگه. عزیزا، اینی هم کارها و مصروفیات های روزمره از ما بود که قد شما شریک کردم که روزانه ما چیز کار مونم، تا کجاها مورم دیگه. عزیزا، اینی قصه آوردیم. خله کوهی قد سفید سفید است، رقم زیل سفید سفید، ولی ای بیخ درخت منده قدر سیاه شده. عزیزا، بریم ایر پخته کنیم که هیچ رقم پخته میشه.